ہرا وخت آ کہ شہید شہید مریک، واقعی دا ہیت ہرا کہ نن ہیت بنگسن یا ہیت نن بننہ، جی۔ قرآن اور حدیث ٹی دانا حقیقت ارے کہ شہید ءِ شہید مننگ نا وخت آ، ہرا وخت آ کہ اودے اونا جسم نا زیہا تلوار تا کہ ارے حملہ غاک مننگ ٹی ءُ اور نیزہ غاک، تیر آک اونا جسم ءِ ٹکڑا ٹکڑا کننگ ءُ، جی۔ تو اودے تکلیف مفک۔ جی۔ دا عقل انسانی دا ہیت ءِ منپک کہ دن امر مننگ کیک کہ شہید نا جسم کہ ارے او پارہ پارہ مننگ ءِ، ٹکڑا ٹکڑا مننگ ءِ، جتا جتا مننگ ءِ، لیکن اودے تکلیف زرس مننگ ٹی افک، دن امر مننگ کیک؟ بالکل۔ ہنداہی سوال ءِ اسہ شخص اس حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ آن ارفے کہ حضور والا دن امر مننگ کیک کہ اسہ بندغ اسے اودے نن حالانکہ اسہ چپل اس خلینہ اودے تکلیف مریک، لیکن چے جائے کہ تلوار آتا اونا زیہا کہ حملہ غاک مننگ ءُ، ایلو دیگر اخس کہ ذرائع اریر، اسلحہ غاک اریر، او کہ ارے حملہ مننگ اور اودے تکلیف مننگ if, دن امر مننگ کیک؟ تو او بھاز زیبا ءُ حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ جواب عنایت فرمائفے۔ او فرمائفے، ہرا وخت آ کہ شہید شہید مریک، اونا روح اونا جسم آن جتا مریک، ہمو وخت ای رب ذوالجلال نا دیدار اودے نصیب مریک۔ سبحان اللہ۔ اسہ دا بھاز بھلو فضیلت اسے شہید ئنا کہ ہمو شہید مننگ آ تو داسکان جسم آن کہ ارے روح جتا متنے اور دتر داسکان دتر نا قطرہ کہ ارے زمین آ تمتنے اور رب ذوالجلال نا دیدار نصیب مسنے۔ بے شک۔ تو فرمائفے کہ مونی کہ ارے رب ذوالجلال نا دیدار مریک، اللہ تعالی نا دیدار تو بھاز بھلو گڑاسے۔ پانن قرآن مجید ٹی اربو حضرت یوسف علیہ السلام والا واقعہ اور حضرت زلیخا والا واقعہ۔ جی۔ اوڑے ہرا وخت آ حضرت زلیخا ءِ ہمو نیاڑیک ہرا وخت آ کہ ارے نا حضرت زلیخا دعوت ءِ کرے تو بسر داڑے طعنہ تسر، شغان تسر، پہ نی بادشاہ زادی، بادشاہ اس، ملکہ اس، اور نی ہمو تینا نوکر ءِ کہ ارے عاشق مسس، نی ہراڑے اور او نوکر ہراڑے۔ تو حضرت زلیخا بھاز زیبا ءُ جواب عنایت فرمائفے، پہ اگر نم اربو تا نم ولدا کہ ارے دا ہیت ءِ کنے آ کپیرے۔ دا شغان تے، دا طعنہ غاتے ولدا نم کنے آ خلپیرے۔ تو پارے گڑا نن ہرنگ خوانہ۔ حضرت یوسف علیہ السلام نا گڑا جمال ننے نشان ایت۔ تو حضرت زلیخا حکم فرمائفے۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام پیشن تشریف ایس۔ ہرا وخت آ ہمو نیاڑیک ہمو حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نا زیبائی، حسن و جمال اور کمال خنار، تو قرآن مجید دا لفظ ٹی ارشاد فرمائفک، وقلن فلما رأینہ اکبرنہ قطعن ایدیہن۔ ہرا وخت آ ہمو نیاڑیک حضرت یوسف علیہ السلام نا جمال خنار تو تینا دوتے کاٹ کریر، دوتے کاٹ کریر اور انت پاریر، دا اوفتے خبر تمتو کہ نن دوتے کاٹ کننگ ٹی اُن۔ تکلیف محسوس متو۔ بالکل۔ تینا دو ٹی تینٹ کاٹ کننگ ٹی اُن، لیکن تکلیف محسوس مننگ ٹی افس۔ بلکہ خنار حسن و جمال اور پاریر کہ وقلن حاش للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم، کہ خدا نا قسم دا تو انسان ہی افک، دا تو بلکہ اللہ تعالیٰ نا اسہ زیبا و اسہ مقرب اور انتہائی عزت والا اسہ فرشتہ سے۔ بالکل۔ داڑے ضمناً اسہ ہیت اس عرض کیو، ہندن ہی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا ہرا وخت دا آیہ کریمہ ءِ خوانا تو انتہائی جذبات ٹی دا ہیت ءِ فرمائفے پہ اگر ہمو نیاڑیک کنا مصطفیٰ کریم رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا حسن و جمال ءِ خنارہ تو خدا نا قسم تینا است تے کاٹ کریرہ۔ ہندن اسہ بزرگ اس اردو ٹی بھاز زیبا و شعر اس او فرمائفینے کہ مصر میں کٹی انگشت زنا، مصر میں کٹی انگشت زنا، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب۔ تو داڑے امر مطلب اسہ زیبا او کہ ارے تشبیہ تسنے، مثال تسنے۔ بہرحال ہرا وخت کہ ارے نا یوسف علیہ السلام نا ہرا کہ جوڑ کروکو خالق ءِ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا حسن و جمال والا خالق و مالک اگر مونی اونا جمال مرے، اونا زیبائی مرے، دنکہ شہید ئنا ہیت مننگ ٹی ءِ کہ ہندن شہید مننگ آ تو اونا داسکان روح اونا جسم آن جتا متنے، مونی رب ذوالجلال نا زیبا انگا چہرہ مبارک ءِ، اونا حسن و جمال ءِ، تو اودے تکلیف انت برداشت مرو۔ اور ہندا